راديو إيرنا باريس كاب زركب استودينا زخبر سلامتنا يبصحكم أبرحقن قربان أوشت هاجرن وصان كوينكم نمدبات راديو إيرنا اتكتاتلو زخبركم سمعتنا نايلوم سلوس 16 ميازيا 2019 فنونا كموترو بزينا يجمر فلما أرستاتو أفريقيا نوي عمتات أبسلت أنكاب زتصنح مراحتي دحر بشر سعيبوز إلا منيو أبز بلارستات تنتانتات يغرب السودان ودقت سرعة بشر نتركيا الشقل مساقاقري وتهدراو بايتو السودان ناب إثيوبيا فلام عدتو يكايد هذه إذاعة إيرنا هنا إذاعة إيرنا الدولية علتا وزينا دحر مقلاي بريزيدنت بشر أب أفريقيا ننويح عمتات أبسلت أنكاب زركبو مراحتي سعيبو زئلا منيو أبز بلار استي حيالو معكنا زيناتات تنتانتات ياربالوا أب أفريقيا أبزن زحالفا كل التعمتات راي حموشت مراحتها هاجرات أفريقيا بهزبا ونعبن علوان كم استقاليو زخخرة اتتنتانتات زدما اتعاقور كم مقام تكالاو منقستن وحس ديمقراسياوي مسجار سلطانن دحريت تاريفا خمزلا زملكت مخانو أبريهو كابزوم أبزغل التعمتات بعلوان هزبا ونعبتاتن استقاليو مراحتها هاجرات أفريقيا غامبيا زيمبابوي إثيوبيا الجيريا حجدما السودان كخونان كلوا اتنكلت أبقرن أفريقيين زركبا أبزوان زي نلعلي إسران حاموشن عمتات أبسلتان زركبو مراحتها هاجرات أفريقيا شدشتا تريفو مالو نساتهم دما قداماي ود 76 عمت بريزيدنت إكواتوريال غيني تيدور أبيانغ نوغويما باساغو ن4 عمتات أبسلتان كال أي ود 86 عمت بريزيدنت كاميرون بولبيا نسالسان شوعتن عمتات أبسلتان سالساي ود 75 عمت بريزيدنت كونغو برازافيل دينيس ساسو نيغيسو بدمر نسالسان 4 عمتات أبسلتان رابعاي ود 74 عمت بريزيدنت يوغندا إيوري موسوفيني نسالسان 3 عمتات أبسلتان حموشاي ود 66 عمت بريزيدنت تشاد إدريس دبي نيسران 9 عمتات أبسلتان شادشاي دما ود 75 عمت بريزيدنت إرترا إسياس أفورقي نيسران 8 عمتات أبسلتان زركبيهم كابزي أتوم من قدمو يقلا لعل لمعات من نبابرو هزبن كال كودياتن زهاقور أبز أوانزي عبلالي أتوكرو معكنا زينا رخيب الله أب السودان بريزيدنت بشر زالي وتهدراو علوا دحر مكيادو تركي أب زواقرن أفريقيا أصنحات الواكي تسأن أب كبير شغلات كم زلا دبلوماسيوان منشطات حبيروم بريزيدنت تركي دحر مقلاي بريزيدنت بشر أب زم حلالفو ملأختي أب السودان عركن سلامن ككايديو تصوعو أنصار تركن قطرن كيدان مسريتن زلوا سعود عرب حورات إماراتن قبطن نتستخايد لوطي كدقفان كلوا قطر زاقيت مرقصيا بوقعي أحبرتن تركي بحجز قطر أبقى بحري ودب سواكين ناي سودان ناستات 4 بليون دولار زقمت وتهدراون سيفلاون بروجكتات كتسلاسل مصنحة إفلات انتو خنان بريزيدنت بشر آلي زلو وتهدراوي بايتو سودان زباون أوراون بوليستاتو سلزي تفلتة تركي زتصنحات الواتات كي تسأن أبسقات تركب حدش وتهدراوي منقست السودان من السعود عرب توقينو تركن قطرن بزيكاتي أب سومال زهلون نقص مدبات أب زواق بحري زتصنحن بوتا كسنين وتهدراو بايتو سودان نخلت عمز زتصنحة جزياو وتهدراو منقستن مقام يسرح كم زلويو زقلت حبرت أفريقيا أب سودان استخايدو وتهدراو علوا كم زي دقفو كان تقلت أمريكا اتركبن حيالو هاجرات نت علوا يدقفا خم زلويو زنقر حزب السودان نبريزيدنت بشر ترايزي يكونا نخلوم توم علوا كايدوم زركبو سبا سلطانات بشرون كإلايون مولونا يسرعات لوطي كمتسانيو زتقلب زلو كابناي السودان زينا خي وطعنا نبريزيدنت بشر زالي وتهدراو بايتو السودان ناب إثيوبيا أتيو اتيب جنرال جلال الدين الطيب زمراح ناي مساقاقري وتهدراو بايتو ناب إثيوبيا زاتولو مسوكلت حبرت أفريقان إيقادن نمياتيو تبايلو نخلت عمد زتصنحن ناي مساقاقري منقس مسريتو زلو وتهدراو بايتو السودان أب إثيوبيا أب تصنحل الأوان من سبب سلطان تهاجر أب تصدتان كالاستفلالية قدياتن كمستمايات أون تحبيرو وتهدراو بايتو السودان سلطانون أب سيفيلاو منقست كساقاقر حبرت أفريقا بأقو كتصوع تنحيو اتو تهدراو بايتو نبريزيدنت بشر كاب سلطان زاليو دليت حزب السودان نملاد أمبر سلطان ناي محاسبها كخم زي بوليو زقلت زلو
ህዝቢ ሱዳን መራሕቲ ሓደ ውድብ ምቅያር ዘይኮነ ሙሉእ ናይ ስርዓት ለውጢ ብምጥላብ ተቃውሞታቱ ኣብ ምስማዕ ይርከብ። ዝኸበርኩም ሰማዕትና ዜና ኣብ ሰፈጺሙሎ ድሕርዛ ሓጻር መሰጋገሪት ሙዚቃ ናይቲ ኣብ ናይ 2 ሚያዝያ ፈነወና ዝቐረበ ኤርትራውያን ተቐማጦ ሲያትል ንህልው ኩነታት ሃገሮም ኣመልኪቶም ዝገበርዎ ዘተ መቐጸልቲ ክኸውን ሰናይ ምክትታል إذاعة الرن الدولية صوت أريتري مستقل راديو إيرنا ناصا دمص إرتراويان كبرات تخاتلتي راديو إيرنا خمي كنيهم أبز حلف مدبنا أب هاجر أمريكا تقمط ختما سياتل انكبابي عن زقبورو بعينو فليز وله حزبو أخيبا زملكت قدما يكفالو أغربنا نيرنا نلوم دما كالعين موداتان كفالو خوينو حفشاون هلو كنتات زملكت رئيسات تساتستن بفلاي كان بعلا نازلنا زملكت حتىشن أزارابن كنتات تخصيتو سلازلو نوعو زملكت مبرهون كقربيو بحثي رئيتو بعدمين بتمكرو قاسم انتي ارتران زعاويو أتبر هدستا نايلوم مدرناهم فلو مينا سناي مكتتال راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف بإرتوارن غازيت انياتا زدالو نتا راديو إذا كله نريد لنا حاجة مدرسة طلبة مدرسة جزيان سوعين سلازي نتي حاجات من هذا اللوط بحاول كنت كمالو كنت لنا نسخان تايو إذا زلنا حاجة phase 2 أيوه قد سأل خايف why would it be phase 2 مخدياتو إجمع حاجة بزوح نزارب نرناينا حاجة كنا أكشن إذا نتي أكشن كهاني أبو قدم بسحنا مجمرتا ترنافه charity starts from home ببهار سلازي إذا أنا as a stepping stone كويناتنا لا إتي قالسنا لسان حيو شحكوا كم زي حجي نريد زلنا نساتا بلاد عيب بالرمبر حجي نزيخ نقبر إذا بس إحنا زلنا مدرخ ناي قبريو كلاي إتي أب لو تخدم ستوهينا إتي أوشت إرتراز الله حزبي أبو بزحات تودو أكالات اللو بيودم ملكة بولك سبات ملكة سلازي نازي أب إرتراز اللو أوسع زلنا كانوا واحد لنا كلتيم زوا هادي لو تغمت سخير شوي براحة تبال ربنا مريم زلنا نريتو من زرابي هذا كذيسي أبزقنا بوتا كنت مسحفنا رافني رسم أباس تايت بالأمجيبة نمر ميري ملكة جزيجن فتيني إذا ملكات بالأمي بس كل شعب لبي الله تاتخسين مالتي حجي كم هزبي إذا حلف تاريخ إذا حلف نهيوة مدرخ ميرنا أقول تسفى يقبر زمان بزلهم بوزح من قد إذا حلفكم بوزح نقدر تفلتوا بوزح مكراز بس حكم بوزح مكراز بس عنا حزب سلطنا مالتي زيت مارس سرقة زيت مارس بنايت مالي جيجا بنايت مالي ودكت تماميرو لومي عود زغنا سراحي بسرحي لإذا أمين سلازي هذا حالنا حبرة تبركان أزياء مراهيت مسابقة أنت هنا جن أتنا حالنا نحبرة وقد زغل هاي مالتاوي تأسس سبا يكون بوليتيكاوي أملاقاتها يكون السوء وجنا سبن حسابات كنفريو يقبعنا كم إرتراويان دخونا يكون هاي مالتاوي إمنت كله يقليو بوليتيكاوي إمنت كله يقليو السوء أبوت وخلينو ريسبكت نجبرو يقبعنا السوء انتجرنا رحنا كنعوت نابتين دليل لنا تتسامي كنبتسع كنقل سلازي إذي نقول لهم كم أقول لكم بدلي أبزيز فتاكم بحسابات لهم نقرب حواتي بسقاونا لهم نفعلنا بوزح من قدي نايت مالك يجانا خلقرمو يقبعنا فتحي أبدا باباي مزرعة الحديث كونس كابجزا حياة الجمر سلازي أقول لكم زلو بهايمانتاوي إمنتو بوليتيكاوي أساسو تسألوا تتعرفوا سبات تقوا كتبلوا ألكم أي تأمنناني كم حبرة تسر أي ربحناني كوكور أنناني زي حجرا لكم يدالي أما قلنا بزحات فتاكم سبات لهم بعد ما تفرعون تزاربوا
قلت حوالي يكونكم رأي حاجة تزارر مالتي أي تأملنا من كم حدث نحدث عندها أنت أراوز من حساب اللي وبنات أرد أيوه أنا بقولك حسابي زامن بقولك حسابي زامن بقولك حساب أنت أنا عشان جبرني أيرني لبوتني طبعا لك تسألني تسألني تدمر لي أي جباني أي تأملنا من فمتري كم حدث thank you انت اللي غنا نستي كم عالكن قبل فوتو انت كوا نسرن تساسيا بس الله خن كما خن اكل عالم زلو كله يتسالو انا وين اذا حزب زي كري خلقو علنا يبي مهلاونا خانتاي اتهاجرنا حزبيا حزب خا اكل كله غلو بلا لكم ساهم كله خا نعهم حيزه نعهم حقز كله خا حيليهم حقوقهم بزيكهم حتى تكبر يلا تتكبر تتنكر زلخا كلنا خنساسي لو مشت اكبنا لنا كحسنا يا نمثلنا ايرترا سلترخبنا دونغو لمصي ابت هذا غزا كم زخمانا زتاكوبهم زلو تردي اتمردا كنرادادا اينو غوادادا اتنبلو مسانا الله اتنر كنردهم كلنا اخبر بيلنا حوي حبتين دخي اموين دخي حاتنين دخي اياين دخا ابوين دخا اب حقوين دخا نابلنا كاب حاده از كله زي زلو تموداب زبها زلو كله انت دا توافيرو زوفرو خا نزي غزياو شماغله انت دا نغيروا زي غزياو شماغله خا اندحرد اصنيعو نتبعالتنا صنت اتزبهالنا حبار ملختي تنغر كو قديمنا يزلو قديمنا يخيد زلو سلطان ناتكايا كبل كلو سلطان نحنا من يلقوا من هاي لقوا كنبل نيرنا ايبلنا مجمرة ጊዜ አኼራ እንደ አይተዛረ አረ መጀመሪያ ጊዜ አኼራ እንደ አይተዛረ ዝቃውም ነዚህ መንግስት አጥተሽከን ሓደናት ጊዜ አዊ ለንም ስጋብ ፍጂ አይተቃለሱ አሬና ዘደገፍና የነተም መንግስት ደማኒ እቶም ደገፍቲ ኮኑ እቶም ተቃለሱ ጽምቂ ኮኑ እቶም ማሞጎ እንዳፈለጥና ጽድና ጽናህና አይና ከንደጎ ፈጠንና መንግስት ማለት እጅግ ከምስታና አብይ ሆነታት ስለዚህ ሰንበድና ኩልና ሀገርና ሄዳይና ኩልና ዝብዝሉ ህዝቢ ተጠርኒፍሎ ማለት ነው ልክ አሁን አኻኒ ኣብ ናይ ላምፓዱሳ ዝነበረት ጊዜ ልክ አሁን ህዝብ መጪው ተጠርኒፉ ጥርና ከተገይሩ ነይሩ ሸው አይ ቲንክ ከም ዝርዳእኒ ዛብ ዓሊ አሕመድ ክነግርዋ ዝፀንፈ እያ ሕጂ ኣብ ጥርናፈ ከመይልና ክጥርነፊና እንድሕር ኮይኑ ንምንታይ ካልእ ጥርናፈ ተደልዩ ኢለ እየ ዝሓስብ ኣነ already sat ናይ ሲያትል ናይ ደሌት ፍትሕያ ንምንታይ ንዓዓ ዘይንድራዓ እንድሕር ካልእ ጥርናፈ እንፂና ሕጂ ልክዕ ከምተን ውድባት ተተፈንጭለን ዝኸላ ዘለዋ ብዙሓት ውድባት ኮይነን ዘለዋ ሕጂ ከኸም ወዶ ኣይክኸውንን እንድሕር ካልእ ጥርናፈ ጌርና ስለዚ ኣነ ዝብል ነታ ዘላ ናይ ሲያትል ደሌት ፍትሒ ንዓዓ ኣደልዲድና መሪሕነት ምዕራም ዘድልያቱ ኮይኑ ንዕኡ ኣመሓይሽና ንዓዓ ነበርታዓ እያ እዩ ዝብል የቐኒየለይ ዝስእለ قلب شكل معنا هجرة يكون شكل هجرة زي ما ترنا وجبات تنازعن أو حدا كلام أصلا عصر زي كلام أبزق زي حجي أبزنا يفكرنا كلام زكاة الرزانو سبب عصر تجمع تقلا وجبات الوان أغلبهم سوحنا ما كل الكلام كارين وصل خطين سلسون ذا أبي الوعين متسن زبلا نحن خمس ساعاتنا تنقلنا ما أنا متجمع عن كل وجود أدني كل أنا نعلمه نتوم أي متسن زلوا أكلاتنا يزود كندرهم كندرهم حلافنا كسرهم يبنا زي مسألة عام اليوم سلذي نتفرنا بجمهور الحكومة أبسط راح يكونن أو وسع راح يكونن أو وش حاجون أتوش حاجون ممكن سراسي نقول فلتنا قلنا جين نعوز الطعام عمر البدر كأيران كل جين تعيشون ولا نزلهم يتكلم في تحمل جين كبيرهم نحن نحمد الله سلذي أسعدها حين رجعكم نزل السفر إلى الجبال أبدأ نزل العشرين مع أخيرا كل نقصاتي عن الجبال وقع بزيادة سحنا بزخانة نزينا يزلنا أفركوه لا إيرتها أفركوه حجي قد وقع بزيادة سحنا لكي أبزي ما بسينا خار
نحن أنا كوزي أخوان تاريخ الجلسة كلني نحن تجاربهم بزح عوضات تمسينا شعبنا في التنيسة نفعتوني النايف يقدس شنو صار زي فرت على الأساسة أبغى أتساوي غير من بخاري وتزول الحوار ترني كنا حاجة سبب ما في بر نحن بهاي مانوت بأراجع بجدي بسادن بجد فاحنا نفع بينا سبب ما في تانكي حجي وبرد لنا نتاعي تيرنا بزجاجة أنت خمسة كيرنا نسعى كوينا ماليشنا عند حيثنا أنا أقول تقريبا بلش نلاقي نتاعي نقبل إلا نحس تزكبر زلقة زولنا يوم قالوا كاب قالوا قوت زي كأننا في زلوا الفيسبوك يزاروا حبشنا وقع زاد ما يبتدأ وقع كات أبي أميلو أي تفعلنا برات فينا وتم عبيت في زلنا كن قرب قل عام يستنسي نموت فرحة كبا جميلكم مسموتكس هذا يكبر مسموتكس مقبل خلاني كابتي هاي مال جراز زي حزاس زد الدقاقوي مقبري زي حساس هذا يكبر كاتفرح نو حق زي بالكاس هذا يقول كاتفرح ورني اللي يحبوا ده كي تقرر حي تفز هاي عربت بكله نقول يوم خديعهم كدعت بكله بعد ذيك كده متى يروم تأشيرهم متأخذكم فردي جيركم تأخذكم بانديرا الحكم هذا كبار كله بانديرا حزبي مريض بانديرا حقي أربعتين وش زي كبر الناس بس بقول لك فاهم كاب حجيك أخله سلسلة سبالة نقع أخلنا نقع كاتدرنا مودا توقع نقع رهنا أنا زوجين كم زحجي أكيكم نازل لهم بوحدات سبات بوحدات ندادين ما كانوا متسعرون هم جيكم بصبح أول دبا جيكم كم زين أي مرة جزا ناس مثلنا ما بينكسرون كم عقلنا نيجي يسلك بوزعات بعقلنا أي ناي كم زي علنا بداية لإفرادكم سم كاي سمعون أبوك بس أنا تيجونا ولا قد كشي ولا قد كنت رشين تيمنا نسمع بقاسي بتروح جماعة يخيل يكلمني أنا شوفوا عني إذا لو قبض لنا زي صدق أم قبض أين خلينا إذا استجزي كراي حتنا كان يسوي كراي حتنا كابو قدي ناور حدا هذه ويا مسألة تكون نطون ناشتو بس هذه كنا خلق تقولوا حدا عبيد بجاه قلبي سكن نحن راح يكون نقدر أكيد كلنا يأكل زمنا أبدأ بكنا أكسس سميتنا أبن ناناهم أبزيك كوبات ودباتي بسوا راديو إيرنا سمي سلومن عبد يبال حجي بمطنو ولا قانت منسي يدقفين تزي والكوشي ግን ዘለኒ ክሪቲሲዝም አቦቱ ሆይኑ ሀገራዊ ድህነት ሀገራዊ ሓድነት እንደገና ሳልሰක ሀገራዊ ረብሓ ስለዛም በመጠኑ ውስጥ ዝግጅት ይባል አካል ከጸንሐ ከፊክ ዜና ለጥራ ተሸሽቸ ከሸንአሰሽቸ አሰሽዋዓተ እጀዳ ሁሉ ብዛዕባ ዓናጽነት ንሓስብ ከለና ወይ ብዛዕባ ዝዘጀረሲ ኩላትና ኣብ ሓደ ንመጽሉ መንገዲ ክንዲ ደገፍ ብዙዕሎም ተቃውምታ ብዙዕሎም ንብል ኩላትና ኣነ ከምዝብለኩም ኣብቲ ጸኒሐን እጅራ ኣብዚ መጽለው እንደገና ተቃውሞኻ ንሕና ክዛዕባ ንቃወም ኣለና ገለ ባህላሉ ኣነ ተማሃራይ ነበርኩሉ ኣብ ማይነፍቴ ሃይስኩል መጀመሪያ እንዳታስሩ ከብሎ ጅፊፍትን ዝብሎ ተማሃሩ ብዙሕ ተቃውሞም ሕጂ እንታይ እቲ ተቃውሞ ነዊሕ ዝኸደ ዋላ ጌርታ ከይተረፈ ከምዝጸንሐ ኣብ ክልት ክንወቱ ኣለና ሕጂ ነቲ ዝድግፍ ዘሎ ትማሊ እቶም ጉጅለ 15 ዝበሃሉ ህዝባዊ ምንባር ዝመስረቱ እዚኣቶም ሃገር ሸይጥዎም ኢለና ሕጂ ከዓ ኣታ ከም ዝብል ኣሎ እዚ ሰብኣይ ናብዚ ዝኸይድ ዘሎ ዝመስል ሞ ከይሸጠናስ ነውሕሳ ገለ ንግበር ትብሎሞ እዚኦም እኳ ህዝባዊ ምንባር እዮም ይብሉኻ ሕጂ ኣቶም ሰባት እቶም ትማል 15 ወይ ጉጅለ 15 ዝብሎም ዘለዉ ተኣሲሮም ዘለዉ ሃገር ሸይጦማ ኢልና ሕጂ ኻስ እዚ ሰብ እዚ ሃገር ሸይጥ እንተሃሎስ እንታይ ውሕስነት ኣለና ዝሰማዕኻዮ ዝፈልጥካዮ ክሳብ ዘይሓለወ ህዝባዊ ግንባር እዩ እንዳበልካ ሸቐጥ እዚ መታን ክትርፍ ኣለዎ ኢልና እቲ ዘሎ ዝድግፍ ዘሎ ዝመስለና ኣብ ሓደ መኣዲ ነምፃሉ ነገር ሽዑ ኤርትራውያን ብሙላእትና ሓቢርና ንውዕል ትማሊ ይከኣሉ ኢልና ኢና ሕጂ ከዓ ይኣኽሎ ንብል ኣለና ኩላትና ከዓ ይኣኽሎ ክንብል ንገል ኣለና كنسب شوالي أو حدا نتقلنا ترنافة كلمة أكل بحساب يخاف ترنافة حكينا بحساب نترنافة لنا مثلا بحساب تاني بلا لنا يا أخلنا مفعول لا أب حدا نقول بحساب كينا دنتن هون مقالة حلو نجزار سلام دنتن العبالة لو نت إرترا نفرح يفلتنا يفرحين يحجون وانا لو نت إرترا هزبي إرترا يبر إساس يكونن هزباو مبارك مجمرة هزبي إرترا
ቅድሚ ህዝባዊ ግንባር ዝነበረ ህዝባዊ ግንባር ኣይኮን ክልልና ኣሽተ ግን ክንሓስቦ ዘለና ነጥብ እንተደኣ ሓልዩ ልዕላውነትና ማንም ሰብ ኣባጊዕ ዓጣል ኣይኮንና ፀኢና ህዝቢ ይድኸመስ በተሓሳስባኻ ተጠርንፍና ኸምስ ድሕሪኡ ናይ ኣካል ትዝቐለለ ነገር ሓሳብ እዩ ብሓሳብ ግን እቲ ተፈላለየና ዘሎ ፈሊጥና የላ ድቁርና ድኽነት ሃይማኖት ኣውራጃ ኣለት እዚ ካልእ ከዓ ረብሓ ውድበይ ውድብካ እታ ዘላ እንታይ ሚ the problem is me ኣነ ኣውራጃይ ዓደይ ሃይማኖተይ ስድራይ ኣነ እየ ዝመወድ ኣለኹ ኣነ ጥራይ ተጎዲእ እዚ ፕሮብሌም ሚ ሕጂ ነታ ኤም ሚ ትብዘላ ገልቢጥና ዊን ይባል ኦኬ ኤርትራውያን ተጎዲእና ንሕና ኩሉ ሃይማኖትና ፋሕፋሒሉ ዋይ ኣሽሽትና ንጠርንፍ መሻይኽና ንጠርንፍ ኣብ ሓደ መንሳይ ብሓንሳብ ከና ነምለኽ ናይ ፖለቲካ ኣምልኾ የለን ፖለቲካ ካሊእ ሃይማኖት ካሊእ ስለዚ ዊ ንበል ዊ ኤርትራውያንስ ኣር ዋን ብሓደ ተጠርኒፍና ኣለና ባህል ስለዚ ኣብዚ ኣብ ጉዳይ እዚኣ እንተኸልና ዝሓሸ ተጠርኒፍና ኣለና ብኸመይ ክንቅፅል ኢና ርእቶ ኸቡና እዮም ፀጋይ ክንቦ ኢና እዛ ንምንታይ እዛ ናይ ባዕልትና ፅነት ብሓንሳብ ነባዕልና ትብል ኣልዒልካ ፅኒሕካ ንስኻ ብጣዕሚ ገዳሲ ስለዝኾነ ትቅፅል ኣይኖም እንታይ ንሕና ወላ ገሲ ኩሉ ኮሚኒታት ንኩሉ ቸርችስ ሞስክስ ንኩሎም ኤርትራውያን ኣለዎ ዝበሃል ቦታ ኢና መልእኽቲ ሰሪድና ዕድመ ሰሪድና ንኩሉ ኤርትራዊ ሕጂ እውን ንደግማሉ መፀዋዕተና ንኩሉ እዩ ንዝቃወም ጥራይ ይኾን ወላ ንዝድግፍ እዩ ሓደ ኢና ኤርትራውያን ብዛዕባ ጉዳይ ሃገርና ኣብቲ ሓደ ዝፅርንፈና ሓደ ንኹን ባዕልትና ፅነት ከዓ ብሓንሳብ ተውዒልና ከዓ ፅቡቕ ደስ ዝብለና ካልኦት ከማን ዓዲምና ንውዕል ኣይኮና ኤርትራውያን ኣሕዋትና ስለዚ ኣብኡ ንፈላለዩና ባህለ ኮንሰፕት ስለዚ ኣብ ኮሎኔል ኪዳነ ዶ ርእቶት ብዙሕ ግዜ ኢድካ ሓፋፊካ መቐፅል ኣነ ሎማዓንቲ ብጣዕሚ እየ ተሓጒሰ ዝኾነ ኪዳነ ቀሻህተ ይበሃል ሎማዓንቲ ከም እንደገና ቃልሲ ታሪኸይ ክሕድስ እየ ዝደሊ እንደገና ሎማዓንቲ ይቕረታ እዚ ከይረኣኽዎ ምፅናሐይ ዝኣኼባ እዚ ክንዲ ዝኸውን መንእሰይን ጎበዝን ክንዲ ዝኽርኢ ከለኹ ሎማዓንቲ ብጣዕሚ እዩ ደስታ ዝስማዓኒ ናይቲ ዝሓለፈ ግዜ ሓሊፉ እዩ ናይ ሕጂ ጥራይ ንግበር መሬት ንዳሕራይ ግራት ንበዓል ብዕራይ መሬት ብዕራይ ዘይብልካ በይንካ ጎቲትካ ክትሓርሳ ይትኽእልን ኢኻ እዚ ንፈልጦ ሰብኣይ ከዓ ምራ ካብ ብዕራይ ተፈጢራ ንብዕራይ ተፅንዕ ንሕና ከዓ ነዚ ሰብኣይ እዚኣ ከዓ ህዝቢ ኤርትራ ከዓ ክነፅንዖ ኢና ከምዚ ስለዘይተኣከብና ይህን ምሂን ስለዘይተባሃልና ኢና ኣብዚ ከምዚ ዓይነት ደረጃ በፂሕና ናይ ብሓቂ ኣነ ርእዮ መፅኦ ዘለኹ እዚኣ ሓደ 10 ኮኑ ኣለዉ እዚኣ ከማይ ናይ ብሓቂ ካብኡ ንበዝሑ ኮኑ 100 ኮኑ እዮም ምስ ኩሉ ኩሉስ ናይ ኩሉ ውድባት ሶሪ ኣይተሓዝለይ ስለዚ እቲ ዝነበረ ሃዋሁ ክዝክሮ ከለኹ ሕጂ ነብሰይ ካልእ ዝስማዓኒ ግን በዛ ሕጂ ንኸዳ ዘለና እንድሕር ተጠርኒፍና ኣነ ከም ኪዳነ ቀሻህተ ድሕሪ ሕጂ ዝሕሊለ ነይረአ ቅሬታ ግበሩለይ ኩልኹም ብጣዕሚ ጠፊአ ነይረአ ሕጂ ግን ክቕፅል እየ ውለታይ ስጋዕ መጨረሻ ናፅነት እግረይ ስጋዕ ትጥንቀቕ እውን ሎማ ኣነ ወዲ 74 ዓመት እየ ንእሽተይ ኮንኩን ኣቦታትና ክንደይ ከለዉ ክንደይ ሕግታት ኮፍ ኢሎም ሓፍ ለጠቕ እዮም ዘብልዎ ነይሮም ንሰብ ብሕጊ ይብለካ ኣሎ እንድሕሪ ኢሎሞ ከማን ኣይምልስን የቐኒየለይ ዝዝረኣኹ ምስ ኩልኹም ኮይኖም እዞም ኣብዚኣ ዘለኹም መንእሰይኩም ዓበይትኩም ቃልሰይ ክቕፅል ከዓ ውለታይ ኣትለኹ ከም እንደገና ካልኣይ ግዜ ሽመይ ዳዊት ተወልደ በሃል ኣብዚ መፅእ 12 ዓመት ማለት እዩ ብጣዕሚ ኣነ ዞም እሺ ብጣዕሚ ዞም መንእሰያሲ ኣነ ካብ 4-5 ገለል ይፈልጥ ኣነ ግን ከምዚ ኢለ ተሓጒሰ ይፈልጥሎም ማለት ናይ ሓቂ ኩላና ተፈላለየ ሰራዊት ናይ ስርዓ ዝነበርና ኢና ቅድሚ ሕጂ ክላ ዓጋመ ገለ እናተባህልና ከም ሰልማዊ ሰልፊ ገለ ንባሃል ነይሩ ብጣዕሚ ግን ኣቦታትና ኣሪጎም እዮም እዚ ሃገር ሕጂ ናይ ዘሎ መንእሰያት ፖሊስ ንከኣበ ንመንእሰያት ዝያዳ ዕድል ክንህብ ኣለና ዘይመፁና ንብል ነርና ግን መፅኦም እውን ኣለዉ ታንኪዩ እስማዕ ህራይ ሽመይ ሙሩፅ ክብሮም ይበሃል ብጣዕሚ ሕጉስ ኣብ ቅድሚ ኣቦታት ሕዋተይ ኣዴታተይ ቃለይ ምስምዐይ ስለ ሃገረይ ዝማረይ ኩርዓት ይስማዓኒ ኣብ ቅድሚኹም ኣነ ሓንቲ ሓበሬታ እያ ዘላትኒ እቶም ትማሊ ሃገር መሪሕኩም ዝመፃኹም ኣብዛ ኣለኹም ኣንሕና ካብ ኤርትራ ንወፅእ ከለና ካብ ኢሳያስ ኣይኮና ሃዲምና ካብቶም ሕዋትና መራሕቲ ዝነበሩ ብበትሪ ዝሃርምኩምና ዝቆርሰኩምና ከይትዛረብ ዝበልኩምና ካብኹም ኢና ሃዲምና ሕጂ ኸ ሓበሬታ ኣለና እቶም ሓለፍቲ ዝነበርኩም ኣብዚ ኣለኹም ናብ ሃገርኩም ናብ ህዝብኩም ተመሊስኩም ተጋጊና ኢና ኢልኩምና የቕረ ጌርናልኩም ሕጂ ኸ ናብ ውሽጢ ሃገር ሓበሬታ ክበኩም እዩ እቶም ሓለፍቲ ጀነራላት መራሕቲ ጋንታ መራሕቲ መሳርሒ መራሕቲ ክፍለ ሰራዊት ኣብ ሚኒስትርታት ዘለኹም ሓለፍቲ ኮንኩም ስለቲ ሃገር
تزاربوا زلهم ومقام السرعات كونكم تتاقعوا هزبي قريتها قبرلكم يو هزبي يصوع علو تمالز كاو غزاخنا وصخدنا تانبي عز وفرتنا ناب سدت وصخدنا كيس عدد نحكا إلى زفانوتنا ولادي سيل تنبعوا لهم نعمنا وحزبكم يقرأ نبلوكم هنا أتم جنرالا ألنا نسمع لنا نعونا بنا حزب أيتم كفو أيتم بعو داغماي نسوع لنا هاجر نبلالنا إرترا نبلالنا حزبنا نبلالنا أيتم بعو حزبي بجاكم نبلوكم لنا صباح نقول معبلاوي نهزم معبل مستسى كي تنكفو بريت زبها ناو كي تنقعو حدرا يبلوكم الله شمعي ناصر بحال كم تحوي مقال استيقورنا زبلو كابتوم في توراري نزقبل بعلنا زعبنا يفسحل نعاكم زود أكون زلو بعلنا زعبنا يقبل نحنا زعبنا يقبل نعانا ودي نعاكم نقول لكم بزيا مجمر تان كلاتكم قرأ تقولون ما حدكم قال أيك المخندع عمل زبل كوانا جرا كل جزية المتن كلنا أبا خيبة أنا فتوخ سمعي تعال كايتبتا نسحاول زي فتوى نسمع كاون نختم مهار دماني كن معبلينا زبها اللي حجنا دماني أبدل على درجة هم بتزح سالسيت دماني حواتي يبزلوها زين حواتي تريون ذلهم سبيتي مع أديت بهال كلها أنا جازل لنا صوت أدي أنا تعبيتنا أنا زبل سبعي دحريو أدي أنا سبعي جرات السم زي بلوخ على دماني قوة كم زي دماغهم فلت علينا أبقانيو زتت أنسي أبجب هاز تولد أب شعبيا زعبي حزبي رترات فيه أجوكم أجونا بزي مترناخن بزي كابن دماني حنت نقبر سلازي نخل كابزي تترنيفنا بحامار فينا نزل عزيزي ميتي حزبي رترات هاي بلنا له ريسا جانينا أقابونا بلو ريسا هيقدر جاني أقابونا بلو ما هاد شكر كوين نازل لنا نحنا أنا شكر كوين نازل لنا قال أيتد ما تازبرا دحر هيقدر مخادو بس شكراتنا بس فليلاتنا قاين أطوات عدلما إلا بوكم حدا يتفنى أطوات حي يتراحون تارستنا مجم كبرستنا هيو ناتو بزح إيموشن سالنا توجدينا هنا يردنا تا أرستنا جنترنا فيه خميل ترنا لذي أو فوكس تجبرنا تبوي السلام كما وعيكم كلاتكم كلنا خلينا نقول نقص ريمو معنا اللي تسبقات مهنا معنا اللي سبقنا عدنا جم فانو هجي أنا بوليتيكيا كنت دعوة بوليتيكا خندر أي تنين أي كونكون ما جن بعد ما نقول سب زحوس أخيبا مجبرينا مستوهالس نقول سب ترنف أخيبا كمجبري سلستوهاله كم هاجراوي كم إيرتراوي متان تحويسة متأل له نا خمسة قبل خلنا خاص بتعامل عبنا جاري thank you كلا أيضا توم ترنيفكم جزاهبكم مسوعتي تقبلوا لهم كم لم دخا نتوم زمرحوس كبر خلينا تنكل علينا مبزحت جزء تقام دلنا انتهايو كلها أنا ما راح تكون نخيل أي كالني جن درعي خدوم نخيل حيل خدوم نخيل بدحري تكوننا عجهم كنبل نخيلنا أنا هجي أبكر توصيخا خمس مقار أي كلني عفوت ناتي كايكونن بدحري مجارجا جن كحجز كحيل خيله حجي خمس مبالي ندرقفهم نزم سواد أنا كنت أمي أنا هالأولمبياي كل 9 زوجة متى مسترافيك عبنا جرال لنا بجزا جن أبزين ترى زي تساتيفس عبي يقولون لي مهنياتو I don't want to miss this opportunity مش زي لا كلها أنا حبرتي سلازي look at you you guys are all beautiful together right and أبناي national geographic تاريخهم سي تلاقي دخلت سلسلة تخونا خلوها نبرة متسيز والعين مستأكد باقين ما يدفرني ولا زبق ما يدفرني سلازي كابينا انتهينا قل أجدسني إرتاينا بحسب لغتسل تودب نتوم ودبات بوليتيكا نتوم بوليتيكا this is my opinion إذا حبرت زقن حيلي أمه نبرت عيو thank you مجمرة حنا وعيكم قبل دلي كان أي نجار ما جرماي تسوي تودنا نبهار ماتي حجز زبها دلوا كل ريت حد عيني دلوا أنا قمت رداني أبونا تغاشيرهم سي أسرت هذا عامد بمركز كوني نيان حزبهم بس كحجين كارسنا لنا لير ناول ما لومي تتربنا علينا كلها تتربنا حتى بنا لبتسيا هون كابتن بوليكارات ماتي حجة أني نزبح الناس إن كم يجرنا خلنا عفو تتردنا نحنا كم هجراويا حبرة حادثة فقرا نمشي نازلة زين عايش ما يبلي لو معتي أخيبات الجرس بلو معتي تبن سلب النجارة أرز مثل لو كذي كسيلنا بعدنا سنة تحليبنا نتومش ما يبلي وسقطا جرنا كوبسلو جنا كوسلو خنزارة لنا نمبر ندهر تايم بس نحنا نسيات الجرنا
أمور أمريكا جرا أمور عالم كأني هنا مش جبرنا كمان كنا نراها كاسلنا بعنا سلم مساعدنا تعرفون بقول بلوم معك حسب هاب سبوت هنا كده تدلعين تجيبونه هذا لكن أنا حنت بلاد الحجون بعنا سلم مساعد بعنا سلم نعم راح يكون معنا إحنا يمكن كترنا بس دخلنا مثلا كنخبره يجبأنا بس نساعد كنخبره بقول هو تعرفون سو أكفلنا منا أكن سوكلا تعرفونا نزيد كنخبره ده كلنا أو آخر مساعد بعنا مسوعات هم مسوعلو مسوع demonstration كلنا هم مسوعنا حيجي مالك بس حسب حي يسمع يعني نزل سرحنا سبات من أبغى شهوداتنا عسر سبات كمان يخونين حجي نزل ملو سياتل بعزيو بيا ببوتو بتراكين بخالة تودي بيو نزل نجرد أمتي وراه حجي نفس وقف سبنا نحن خم حزبي بفلايتهم من إسيات نيجزء رؤوسهم كادر تقولوا لكم أنا مرهو 10 سبات رخيبا تقولين بزي سومن زي اسهم أتليست كلتا سبات حسكم تمتحون نزمت زلوا أخيبانا أزي عودي من أربعة نبكل سمعتاتنا نحن عيودنا مناتو تقولينا أنا بدو حزبي لتفق زلوا حزبي نسأل زلنا خم حزب سلزقنا كم عينة أخيبا غيركا سمعتات راح يخيل حجي انتي نحن ندبر دلنا بعبيو نبقى مدبنا فينا مالتي بزعباتنا بعال مالتي نحن خمسة أنا بحجي هقدافيو كاليو تقاماي دقافي يخبر لا يدلني إيرتراويان نحن خمسة 9 كميتي أبحد الدكتور نحن إيرتراويان سب أيقونا بودب ولا بمحبر ولا محبرنا دي مريم كمان غيركا بزعبا إيرترا تحسب انتخونكا تتسق انتخونكا عامها تقبر انتخونكا الصينا ندلنا دهر أبتنا بعالات نقطمو اتمدبنا نسيو كل عقمنا غيرنا لنا بعلم كقول تفكم يوم موسيقيات كي تعرفه أمتينا لنا بعربي الميكائيل علو قالوتون علو بحادة كلنا إيرتراويان كمان تفعل خيد حجي اتحادة إيرترا لولاونة هاجر أيقونة بالسد رحي إيرترا لولاونة هاجر سوى أدخلت هاجر ناتنا يعني بالنتوينا هقدر تقامي خيبنا بحادة خنو علينا تخدم مرة دبل خابين ودس بلوعان بزخنا عزيز حبوس نجاريو كم زبالكم كلنا تعرف جرنا دعماي كم ذكرنا تزبود الله بحجز كون قدل كندمر مبركم بزح مبركم قدل على تثبيت بلين thank you guys يتعابي عصا نتنشت عصا نابلعي ده 3 عامد حزب إيرترا دقه فيلو ناصاي ناوصينا نبر حراي وصانا اتقالسنا خانا ناصنت هيكونن بحجون نحرنتنا نقالس ود هاجر يچكوننا زلو ስለዚህ أنا خبل دلي قصنا حدا قدس حساب عندي جن كن هو خيبلنا بتانوجية تبلجويا كن عنكافينا كنودرين بهدأت بعتبة كأتها حزام حزول لنا حالفتنا خبرنا حالفتنا أنا information هوا حبريتا حبرنا نصرف نوك علىنا إذن ده زي غيرنا جن بزح انكفاءات قاعد منا حزب إيرترا بتفطروا حماق حزب يكون مراحل سلك سألنا هنا ناي منقستي ناي من محدار أين برنا كرم حدين بمسافة نحن محدر صنحنا ترجمنا صنت مقرته أي وصلنا يوم إذا سرعة زي كبسحل حزو كركض حنقال زغنا سرعة مسك أنا قا كم تمامر سلمان دبلو قدم حزة يأخلني لو وديه مسو جن كابز بيرترات فيلي يقدر فايدة لني السهم درفكم ما درفي إن درفكم سهم كعبيد دلي بفلاي من سياد دكنا كتورتوا لكم آياتكم هوتكم في لهم حجر سريحهم يوم إذا حجر زي عدي شو عطوا عطول مو ندهر حميمة هذا خاب الدسابة هذا خاب جرمن هذا خاب عاد عرب كلهم عديهم قبرهم الموضوع لو مدينا تحمم الله بجهات ما مدينا نقبر راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف بإرتوران غازت إنياتا زدالو نتا راديو مجموعة خمسة تمثيل شلي سلامي زرعوا بسلاسي بحر زرعوا مسافة عندهم من سيماناتي خلوه كعنا عين بس لأنه مالتي خلوا يشتري ولا لا بيني أنا بزاكو لا حاسب كله زعما زكاة لو بين عدنا إيرتراوس أبيوتوس أشحات عمتا تقاليسوس أنت أيو أفولي إلى إذا حسب أي كاف تمرتي أي كاف تنزل أي كاب وليدو أبعد كوين
أيكاب بهلو معكاب أبقولها مرات فحيم يركب معي بكل عمتان إرتراو حد انتي تجازينه الحركة هاجر راي تجازينه صار راي طيبة أمول عمي كابتوب جنبت ساتو حجز لنا أشمل له سلازي نتحنت استجازنا يا نتحنت استوهدنا يا أبسخنتي عمتات سعرنا زرخبنا يا هاجر كتوسد كلاخي انت اخو انت إرتراو انت اي حيزو اخترف ام ايدو كابسوبن العلى استقالسه كابسوبن العلى زدميه حزبي نتحنت زرخبا خوسدك ونعدي ايكونه سلازي سي بينك حاسو خلقو ابز حج ساعات دغافاي تقوماي زيكونه نتحنت استخبات الكاسانتي كتحدك لخاس انتي مغبركا متقاتلك موتك الله مناتو ساعتا مناتك حتو سرفايفال حتو نساع ساعتا توسيدا يلا خام بيوت سازي إرتراو كله أبزا ساعات زيا نزيا أبو أمرو آتيو بناتك حسب خلو كبير نجار مخانوس كرد أنك خلص اللو أنا تسعن حدن توليده سدراين عيب تفترة وليدو مني بقالسخان إرتراها وليدو ملي سازي إرتران عي كم حافتيا مساي تسعن حدن تولدت كم حافتك والعجير إزرع حافتكم انت زدفركم حافتكم انت توصلكم حافتكم انت تمزعكم قالكم انت تمزعكم تايم جبر إرتراو سيف مزيزو مخدم ويم تتخوسه ويم تقاتله كوف زبل سبيله سازن عنا زومنا اشتو جنريشن ما يبقى انا ابعد سلازعبخو يسمع عنه خون اذا ما بزعمنا يم قلع ما بخنت كونكشن مس هاغروم اهلوم نخون كن بخومون بنقد خنردهم كنكلالنا إرتراس إلنا زرخبنا يا هاجر أيقونات أبزمتينا خان نمهار عقمتلنا نمهار تمرتس قيلي مثلنا هون جن زتا مهارة سب كل جزينا هاجر دوكا بلا زغل وتهدر ترى يكون وتهدر دوب كحلي خير تأوش تقولين زمهارينا تهاجر حافك بلا زغل سلازي تسفاخي قرطنا نمهار هاجر ناس نوت أيا ولا دوبا حنتي صناعة سبحان الله تمرت انت زي بنا انتاينا خنقبر هاجر سلازي سي أنا بزي أخود أنا مودعتا رئيتو سلازغونت نمهار إرتراخا الساتريا فتينات ألينا جنزب قال كل زطرنا أيكونين تا إن أبينا زلا تا إرترات رايا أبزا سعد زيا سلازنا عانو متلاي بلانا يعني Thank you فقرا ودي أبتو دازيمات الله تحري من إسات عين زاربنينا نعومنا أنا ركوا إذا ومبارزي أنا تومي نسميكم ورحنا دي هرحنجي فاترنا فنساء فتينا يتلين بحساب ندقفهم بجنزب ندقفهم بصحف ندقفهم بكونسلتيشن ندقفهم تمدرخ قلنا يدقنا لازم زي سامعنا لنا سامارا يسك قورا نحركوينا أب حساب سميرنا لنا تسامعنا لنا لمتاي زلينا انتاي حاجة مخانة حاجة غاينة فلالينا نقر يلن نسمامع نرادا لنا we are very happy كابتن تبين لعلي meeting كوينولنا we're proud of you next غاني تقايم جميرو أنا زانا يبعل بحث سنة بحساب جمرت بالحساب I appreciate him أنا دحري أتيو أب حسابون بوزح ترادي إنا مالتيو حجي تقاي انت أيوتي زدل زلو كقلت لنا بتحري وقت سامعنا ترادينا ريتونا هبنا خنزازمينا كم يغنيهم زابر سمسكري يقول كلنا أبزيا قصد رأينا مالتي فعليو الله مسكن كلمة نايتنا سنة بعد مهارنا انتاي درايف زقبرنا نسي قبل بنا درايف زقبرنا نعناس زبقسنا نجر إن زي فلتنا يو بزوج سكوبنا يخدمنا انتاي مالتي بتفعلي بلكي جلسوتنا إساياس أتكاخيونا أبي نمسكنونينا السود بجاي بوليتيكا زمرت زلو سرعة مكور رجسني أكون هذا كابس زجاجة سرعة مكمل سلزي what's driving us أنا drive زجاجة ناتنا باري شستنا أتصدقنا نفرد علينا لا يصير كبر نحرق له الأمن إذا drive زجاجة نمبر إذا drive زجاجة نمبر كوينا لما الساس كذا رحبنا يا بتكاسب كذالينا سلزي كل شيء بعدين كيده حيش كنا بسميت أو ندركوينا سميت لعنتها تنخون ويدما أمانغونا قرش مسجاتنا ندهاهم مكنياتهم إتي نخرج زلنا لركنا تخون مالتي إتي درايف زجبرنا كتاعين حكين مسا كبر وكسر ندركوينه كن كل شيء تبغى تاسكام زبدة زي كده بسرنا في الليلة كن خير خيرنا مالتي كلا إتي كي قلت هذا ليز الله إتي نكاله سود ما كنت فتنا بتموكرو بخيلته
ክንፈልጦ ኣለና ንቃለሱ ዘይትፈልጥ ንኮንካ ፈትኹም ፀሊኹም ወይ ኦርጋናይዝ ማሽን ነካ ብጣዕሚ ኦርጋናይዝ ጥሩፍ ዝኾነ ዋላ ነቀይ በሎ ብሌት ካትክሎ ትፈሪኻ ሕና ንተጠሪፍና ክንሕይሮ ኣምል ግን ናቱ ክፈልጦ ኣለና ውሽጡ መሰረት ክፈልጦ ንኽእል ኣለና ኔልሰን ማንዴላ ዝተኣሰረ ኣብ ሰሬት ነዊሕ ግዜ ቀዳማይ ንፅንዖ መፅናዕቲ ቋንቋ ገዛኣቱ እዩ ኣፍሪካኖ ይፅንዕ ነይሩ ኣብ እስር ቤት ኮይኑ ሕጂስ ስለምንታይ ዘፅንዕ ገዛኣትኻ ዝብልዎ ነይሩ ዋ ፀላኢኻ ክትፈጥቆ እንተኮንካስ ቋንቁ ክትፈልጦ ኣለካ ክትህዶ ክትክእል ኣለካ ኣስራሑ ክትፈልጦ ኣለካ ስለዚ ዓይኒ ንሓቆ ማለት እዩ ንቃለሱ ዘለና ነዊሕ ክወስድ ይኽእል እዩ ሓፂር ክወስድ ይኽእል ግን ብጥበብ ጌርና እቲ ምስ መን ከም ንቃለስ ክንደይ ተመክሮ ዘለዎ ክንደይ ጥበብ ዘለዎ ኣብ መንጎና ኣብ ስድራ ቤትና ዋላ ሓዳርና ክኣቱ ዝኽእል ጥበብ ዘለዎ ስርዓት ስለዚ እዚ ክንፈልጥ ኣለና ካልኣይ ናይ ሃገር ይመውት ኢልዎ ከመይ ገይሩ ሃገር መውት ሃገር ከመይ ገይሩ መውት ሃገር እኮ መሬት መውት ኣይኽእልን ኦፍኮርስ ሃገር ክመውት ግን መጀመርያ ስድራ ቤት ክትብትኖ ሃገር ክመውት ትሃትገብር ባህልካ ተጥፍኦ ሃገር ክመውት ሃይማኖትካ ተጥፍእ ሃገር ክመውት እቲ መበቀሉ ቋንቋ ሃትቕይሮ ቋንቋና ከተቐይሮ ልፈትኩም ፀለቲ ኔሽን ዳይስ ዝብሉ ኦፍኮርስ እቲ ቫልዩ ሲስተም ናይቲ ሕብረተሰብ ናይቲ ቅርፂ ሕብረተሰብ ዋንነት ሕብረተሰብ ምስ ፈረሰ ቀስ ንቐስ ሃገር ትመውት እያ ካልኦት ሰባት መፅዋ እቲ ሃገር ህዝዋ ማለት እዩ ስለዚ ኣብ ቋንቋና ኣብ መንጎና ዘሎ ዝርርብና ኣብ ፍልልና ምትእላይ ምትክብባር ከድልየና እዩ ክንፀዋወር ክንክእል ኣለና ስለምንታይ እቲ ቃልሲ ነዊሕ ክኸውን ስለዝኽእል ሓፂር ክኸውን ይኽእል እዩ ከም መንፋዓትና ማለት እዩ ናይ መንእሰያት ኣብዚ መንእሰያት ብዙሕ ኣለዎ It's up to you guys. ሰብ ክጥርነፈኩም ኣይትሰበይ I did my part, you did your part. That's it. ቀላል ስታት መስለካ በዓልካ በወገንካ ተጠርኒፍካ እዚ ዓላማ ስጋብ ዝዓለ ዓላማ ስጋብ ዝኾነ ጠርንፉና ዝኾነስ በዓልኩም ተጠርነፉ ወይ ድማ ኣብቲ ደለይቲ ፍትሕ እዩ ኣብ ዝኾነ ማሕበር ሓይልኩም እተው ክሰሩ ትኽእልኩም ክእለት ኣለኩም ኣብ መንጎና ተመክሮና ክንቀያየር ንኽእልና ፀገም ኣይኮነን ተድልየና ግን እታ ኩሉ ሻ ትመርሓና ንዓና ልኡላውነት ሃገር ሰብኣዊነት ናይ መሰል ወዲ ሰብ ልኡላውነት ሕጊ በውስ ካብ ዝኾንና ምንም ፀገም የብልና ነዚ ካልእ ዝፈጥርዎ ምፍላይ ብዙሕ ኣይተሓዝሎም ብዛዕባኦም ናይ ሕዋትና ኣነ ብሓቂ ነግረኩም ማዓረ ወይ ድማ ሓደ ግዜ ትፈልጥዎም ከይትኾኑ እምበር ካባና ላዕለ ተጎዲኦም መብዛሕትና ጉዳይና ወዲእና ኢልና ኢና ኢንቨስትመንት ኣይገበርና ተዓድና ገዛ ይንገዝእ ከምዚ ንገብር ኢና ወሲና ኢና እዚኦም ግን በገዛ ገንዘቦም ተኣሲሮም ሓቀ ከቢድ ኣብኦም ወሪዱ ዘሎ ከቢድ እዩ ኣይነቃልሎ ማለት እዩ ፊር ብጣዕሚ ሓያል መሳርሒ ብጣዕሚ ሓያል መሳርሒ እዩ ኣነ ጅግናየ ኮይነ ኣብዚ ክዛረብ ከኮንኩስ እሶም ፈራሕ ኮይኖም ኣይኮነን ህዋትና ምዃኖም እንድፈሪጥናዮም ናትና ዓብ ቃልሲ እንግዳስ ንኦም ናብዚ መድረክ ንምፃእ ክነምፆም ንኽእል ኢና ኣይጠራጠርኒ ኣነ ግን ናትና ምሕያን ናትና ምጥርና ምስራኣዩ ክመፅ እዮም ብጣዕሚ ድማ ንእሽቶ ኮይኑ እዚኣ ውድብ ትብልዋ ዘለኹም እኳ ብሲያትል እኮ 30 ሰብ ኣይትኸውን ከመይ ገይሮም 30 ሰብ መሆን እዚ 10,000 ሰብ ዝፃወትሉ ከምዚ ንብርታናቶም እንዲ ወይስ ንቀትናትና ስለዚ ኣብተዋስ ቀሊል እዩ ቀሊል ብጣዕሚ ቀሊሉ ግን ዛታ ሶሉሽን ግን ምትእማን ምክብባር ሓላፍነትና ምግባር እዚ ጉዳይ ቫልዩ ዝበልኩም ዘሎ እሱ እዩ ኣብ ውሽጢ ቫልዩ ዝደፋዕካ እንድራ ኣሎ ሰብ ክመክረካ ይደልን ኢኻ ካልእ ዝደፋዕካ ኣርከይ ርክነት ካልእ ዝደፋዕካ እንድሮ ኮይኑ ግን ሓፂር እዩ መንገዲ ትደክም ኢኻ እዚ ናይ ናጽነት በዓል ከመይ መፅኡ ከመይ ሓሳብ መፅኡ ናይ ሓደ ኣንጻር ክኸውን ኣይኮነን እዚ ናይ ካልእ መላገፂ ፀዋታ እዩ ኣብታት ግዜ ክጥፋ ይደልን ብሓፂሩ እዚ 7-8 ዓመት ጀሚርና ብሓሳብ ደረጃ ዝነበረ እዩ ብሓሳብ ደረጃ ዝደፋፍዓና ጉዳይ ድማ ነው ቅድሚ 4 ዓመት መስለን ዝተጋለቑ ማዕላ ኣሕመድ ዝክሩን ኣብቲ ምስሊ ደለይቲ ፍትሕ ብቀረባ ንሶም ብዙሕ ኣይኮነስ ዘላትኒ ንእሽተ ተሳተፊ ኣብ ሓደ ኣኼባ ሓሳብ ተቀያየርና ወሲና ማለት እዩ ኣብ ህዝብና ኮይናና ክንቃለስ ንኽእል ኣብ መንጎ ህዝብና ኮይናና ደለይቲ ፍትሕ ደገፍቲ ከኾነስ ህዝቢ ኤርትራዊ ስጋብ ዝኾኑ ዝኣመና ኣሎ ንኦም ሓሳቦም ክንቅይር ንኽእል ኣለና ስለዚ ተባሂልና ናጽነት በዓልና ብሓንሳብ ክንክንበል ኣለና እሞ ንኽይድ ተመክሮ ተቀያየርና ምስከና ኣብኡ ዝነበርኩም ሰባት ነርኩም ኣብኡ ዝክሬ ኮሎኔል ነርካ ኣብ ኣፍ ደገ ውፁ ተባሂሉ ክትኣትዉ ኣይትኽእሉኩም ተባሂሉ ኣብዚ ፓርክ ኣብ ሲያትል ዝዛረበኩም ኣብ ኤርትራ ነርኮ ድማ እንታይ ምስኮና ማለት ተዓኪብና መስከና ከምዚ ምስ ረኣኹ ሾክ ገይሩኒ ብሓቂ ሾክ ገይሩኒ ኣብዚ ድማ ኣብዚ ኣዲስ ኣብዚ መሬት ነፃ መሬትስ
إذا كدان زكير كدان زيتو إذا كدان كدري بكان حكي يسددني أبينا بتسحنا زلنا يجي إذا بروجكت 3 عام زلوس قال يقول مو زيس إحنا إذا مريت أمريكا مريت كلنا مريت كبزي قامته إحنا مثل هذا مثلا كابزبل نوبه يوسيدو بس سرح يسهلو بتبوتا فولنتير بارك لحالة إبريل هيزيو سبز عزبوه وصلوا زلوا 4 حسابات شركنا مالتي تعالى ما قلت إزيس نحيزب خونا له لذا بمريض إرتراس من زي موتل فلذي بعنا كبناس إنه نهورا نفينا بحزب السماء أخذ نحيزب خونا له فلذي hopefully متأرنفنا هون الريو زبل حسابا مثلا مالي نزيا كان الشرافة وهايو كندي بزو حديثنا عندنا كندي زربات جيرو مال أنا زي بوتاز حاسكوس مصدقك وصف أطلع لكم إذا بوتاز حاسكوه نهزب سياتل مقراربنا متأخخبنا هوننا زخيل إذا تبغى حسابي أتصلوه حزب متأرنفهم خون خيل زبني إذا تراك يكونس حزبنا عندنا أبزودي أصل زلا قال دمسك نسمع له نخيل مدرخ هوننا زخيل فبحيلو بو مكنياتنا بجيبت كمان إذا خول تتحيزله درفتي تتحيزه ماله أجايز عدمنا يوم مالونا فلذي ناتكم تصادفوا تراي تعرفون هذا أنا بحكي إيفنت متأمنا فينا خون خير الناس بعد نقولنا سلزخونه للأولادنا من رجالتنا سلزخونه متأمنا فينا سلزخون بقليلو دماغ جبر كلا يكون بعشرة حامش 7 تراي جبر رايسني أنا بحكي كلاي بروجكت لنا إذا قدامي بروجكت خون خير كلاي يستأمنا فينا بزو سرح لنا بزو كنسر هنو خير نجار لنا أندرستميت هيدكور وزن لكم باور زقونة تأمنيفو نهيز بحيل كلا حيل خلوا عيثين ስለዚህ እዚያ ክብል ዝደሊ ኣሜለይ ክብረት ሃበለይ ኣብዚኣ ክትርዳእና ዘለዋ ነጥቢ ፀጋይ ንህግደፍ እቲ ቦታ ኣይሕደጎም ንሕና ተኣኪብና ተዘራሪብና ለሚና ዕድማ እውን ሰዲድና ኩላህና ኤርትራውያን ብሓደ ነብዕሎ ምፁእ ምሳና ኣረኣያና ዋላ በበይኒ ይኹን ከም ምዕቡላት ሰባት ግን ብሓንሳብ ከነብዕሎ ይግባአና ማዕልትና ፅነትና ናይ ኩላህና ስለዝኾነ እዩ ነይሩ እሞ ካብዚኣ ተበጊስና ኢና ክንቅፅል ማለት እዩ ስለዚ ሕዲግናዮም ነፊግናዮም ኣብናዮም ኣይኮንናን እንታይ ደኣ ሳተበ የሚነፅጉ ዘለው ንኣበይ ከኻናቱ ጉዳይ ተመጨምቃ መርሓባ ነዛ በዓል ናፅነት ትመፅእ ዘላ ሕጂ ኣጀኹም ኣብዛ በዓል ናፅነት እታ ካብታ ናይ ግደፍ ንላዕሊ መልና ክንውዕል ከም ዘለና የላዎ ሬድዮ ኤረና ናፃ ድምፂ ኤርትራውያን ሬድዮ ኤረና ናፃ ድምፂ ኤርትራውያን ኤርትራን ከባቢኣን ኣብ ማዕከናት ዜና ዓለም ሰላም ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ኤርትራን ከባቢኣን ከመይ ትቐንዩ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ኣብ ሓደ ቅልጡፍ ለውጢ ከም ዘሎ ንዕዘብ ኣሎና ኣብ ምውዳእን ምጅማርን ቴስዓታት ዝተተኽሉ ምልካውያን ስርዓታት ብሓያል ህዝባዊ ኣብያ ይውርቆ ኣለዉ ንሰለስተ ዓመታት ኣብ ደማዊ ናዕቢ ዝፀንሐት ኢትዮጵያ ዓሚ ከምዚ እዋን ነቲ ን27 ዓመታት ብላዕለዋይ ኢድ ክመርሕ ዝፀንሐ ጉጅለ ኣልያ ሓድሽ ቀዳማይ ሚኒስተር መዚዛ ዋላ እኳ ግና ነዊሕ ጉዕዞ እንተሎ ፀገማታ ክትፈትሕ ትፈታትናላ ብብልሽውናን ጉዕዞይ ምሕደራን ተማሪሮም ኣብ ቀጻሊ ኩናት ሓድሕድን ሕምስምስን ዝጸንሑ ሱዳናውያን ኣብ ዝተፈላለየ እዋን መረረታቶም ከስምዑ ድሕሪ ምጽናሕ ሕጂ ልዕሊ ዓቕሞም እምስኮኖም ኣብነታት ተሕሪር ስኬር ተኸቲሎም ብጠያይቲ ቦምባታት እናተቐትሉ ንሳምንቲ ኣብ ኣፍ ደገ መንበሪ ፕሬዚደንት ዓሪዶም ብሰላማዊ መንገዲ ንመላኺኦም ኣልዮም ኣለዉ ኣብኡ እውን ኣየብቅዑን ነቲ ብወተሃደራዊ ቤት ምኽሪ እተዋህበ ትእዛዝ ሰዓታት እትኦቶ ነጺጎም ስልጣን ናብ ህዝቢ ክሰጋገር ኢና ንደሊ ንስኻ እውን ውረድ ወተሃደራዊ ምሕደራ ይእከል ብምባል ኣብ ጎደናታት እቲ ሃገር ተቃውሞኦም ብምቕጻል ሓላፍነት ፕሬዚደንት ተሰኪሙ ን2 ዓመት ንግዚያዊ መሰጋገሪ መንግስቲ ክመርሕ ዝበለ ጀነራል ብተቃውሞኦም ኣልዮም ኣለዉ እቲ ፍጻሜ ንደለይቲ ለውጥን ፍትሕን ብስራት ክኸውን ከሎ ንዝተረፉ መለኽቲ ስርዓታት ከዓ ውዒሉ ሓዲሩ ዘይተርፍ ፍጻሜ ስለ ዝኾነ መርድእ ኮይንዎም ኣሎ ድሕርቲ ን4 ነባራት መለኽቲ ኣፍሪቃን ማእከላዊ ምብራቕን ቱኒዝያ ግብፂ የመንን ሊብያን
ካብ ስርዓቶም ዝነቐለ ሰውራ ዓረብ 2011 ብሰላማዊ ህዝባዊ ቃልሲ ዘመናዊ ኣጽዋር ንዝዓጠቑ ስርዓታት ምእላይ ከቢድ ዘይምዃኑ ተረጋጊጹ እዩ መቐጸልትኡ ኸኣዩ እቲ ሽዑውን ምልክት ሂቡ ዝነበረ ተቃውሞ ግዚኡ ምስ በጽሐ ኣብ ሱዳን ተኸሲቱ ንስርዓት በሽር መኸተምታ ገይሩሉ ዘሎ ተመክሮ ቀውዒ ሰውራ ዝመሃረና ነገር እንተልዩ ግን ድሕሪ ምእላይ መልእኽቲ ስርዓታትከ እንታይ ክመጽእ እንታዩ ክኸውን ዝብል ሕቶ እምበኣር ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሎሚ መደብ ኤርትራን ከባቢኣን ምልክስ ከዓንዩ ብዛዕባ እቲ ድሕሪኡ ዝስዕብከ ማዕረ ክንደይና ቅሩባት ኣብ ዝብል ዛዕባ ከተኩር እዩ መከታልኩም نعدم هذه إذاعة إرنا هنا إذاعة إرنا الدولية حيالو أهزاب علم قليهم أب حد أوان أب تاريخهم حيالو كالأتون درجة أمولو تاريخهم بسنسلة ملكاو محدران تسقيمهم بلانيت رول زتبهله نملكوين مراحة عالمنا زسرع مربع حبريتا نعسرت تشعت مراحة أفريقيا عسرت غلطة مراحتي مأكلي مبراق شومونت مراحتي إسيا شوعت مراحتي إورو إسيا سلست كاب لاتين أمريكا حدقاء كاب أوروبا بدمر نحمسة مراحتي ملكوين مراحة كبل تبسيبو مالو ولون بعينتات محدر زفلالي انتخونو مراحتي هاجرات مبرقان كرنا أفريقان إيرترا، السودان، إثيوبيا، أوغندا، رواندا، دوب السودان ون أبت زرزر تسريع أميوم ملكاو محدرة بعينتون سرعتون زتفلاليو اتقدماي ملؤ بو تهدرا وحيل زمراح اتخالأي بحدا والكسب ويكوجلة زئز السرعات اتصال سايكا بحدا سلفي زمحادر منقست مخانو مهورات بوليتيكان تمرامرتن يحبرو اتا عينت محدرات رايزي كونغن عينتات مرحتون انتخونه كم ناي سنغابور زامسلو نهزبوم زحاليو مرحتي كم لبامات كم إيد أمينن منقستون زامسلو خاا كم تشكاناتن تشكونتن إكلاتو أب إرترانا خاا بخفو أب النزد أس نمان إسيات إرترا زبتنا نتسفاو لدوتات زسألمتا حدرن مبس عن سماعتات زراغت أن تسفا إرترا زدوانن إسياس زبهال ديكتاتوريو نمثل رئيس وصاني حزب إرترا نسالسة عمتات زتقالسة حدكا ودبات إرترا حزباو جنبارن بلفنتي حبر بهرات سب أو مسلو نمرقات زتقالسة بحوحات زمزان إيه عاديقن نملكاوي سرعات منقستو هاي لماريم عليهم سلطان مستقوزات أرو بملكي كرقات سنح حزب إرتران إثيوبيان دقيم كابس المات وطيقو نفاس ديمقراسي كستما قريتو بهايلو تزايبولو ካብ በረኻታት ትግራይን ኢትዮጵያን ዝኣተው ዲሞክራሲያውን ተባሂሎም ዝተናእዱ ሓይልታት ኣብ ዝተሳተፍዎ ዞባውን ኣህጉራውን መጋባእያታት እዚ ብልሹው ምሕደራ ክቕየር ኣለዎ ዝጸንሐ ዞባውን ኣህጉራውን ውድባት ውድብ ሓድነት ኣፍሪቃን ውድብ ሕቡራት ሃገራትን ብዙሕ ጎደሎን ሓጓፍን ስለ ዝጸንሖ ክኽለስን ክብወዝን ኣለዎ ብምባል ብትሪ ክነቕፉ ስለ ዝተረኣዩ ተስፋ ዘለዎም ሓደሽቲ ደም መራሕቲ እናተባህሉ ብዙሕ ተራኢዶምን ተሞጊሶምን እዮም ካብኡ ሓሊፎም ንሓድሕዶም ጽቡቕ ናይ ምትሕጋዝ ዝምድና ፈጢሮም ኢትዮጵያ ወደባት ኤርትራ ክትጥቀም ኤርትራ ከዓ ምህርቲ ኢትዮጵያ ክትቋደስ ክሳብ ወተሃደራውን ጸጥታውን ኪዳን ተኣታትየን ኣብ ፖለቲካ ዲፕሎማሲ ቁጠባ ንግድን ካልእ ዓውድታትን ናይ ምትሕጋዝ ስምምዓት ተፈራሪመን ብግብሪ ክሰርሓሉ ስለ ዝጀመራ ብዘይካቶም ስዕረቶም ዘይተዋሕጠሎም ጥሩፋት ሓይልታት ህዝቢ ክልቲአን ሃገራት ሕሉፍ ጸልማት ዘመን ረሲዑ ንቕድሚት ብምዕዳው ዓብ ሩፍታ ተሰሚዕዎ እንተኾነ ኩሉ እቲ ዝግበር ዝነበረ መብዛሕትኡ ስምምዓት ኣብ ድሌት ክልተ መራሕቲ ዝተመርኮሰ እምበር ኣብ ትካላዊ ስርዓት ዝተነድቀብ ዘይምንባሩ ኣብ 7 ዓመቱ እቲ ብጎረባብትን ዞባን ዓለምን ዝተወደሰን ዝተመጎሰን ኣብነታዊ ዝተባህለ ዝምድና ፈሪሱስ ትርጉም ብዘይነበሮ ኩናት ኣስታት 100,000 መንእስያት ክልቲኡ ህዝብታት ሃሊቖም ኣብ ክልቲአን ሃገራት ዝተተኽለ ምልካዊ ምሕደራ ከዓ ክሳብ ሕጂ ኣብ ህዝቢ ዘስዓቦ መከራን ዓዘባን ብግብሪ ንሪኦ ኣሎና ኢትዮጵያ ብዓሌታዊ ጎንፅን ግጭትን ክትሕመስን ከላ ኤርትራ ከዓ ብዘይ መንእስያት ጥርሓ ተሪፋ እቲ ኣብ ኢትዮጵያ ጸንሐ ስርዓት
ኣብ ክንዲ ሕብረት መላ ኢትዮጵያ ዘደልድል ክልላዊ ስርዓት ስለ ዝፈጠረን ብግቡእ ስለ ዘይመሓደረን ተወፂዕናን ተገሊልናን ዝበሉ ክፋል ሕብረተሰብ ዓብዮም ኣብ ዝሓለፈ 4 ዓመታት ብዘካየድዎ ውዑዕ ህዝባዊ ተቃውሞ ከዓ ነዚ ሕጂ ንሪኦ ዘለና መንግስቲ ኣብ ኣሕመድ ፈጢሮም ኣብ ኤርትራ ግን እቲ ናይ ምውዳብን ምውድዳብን ዕድላት ኣዝዩ ጸቢብ ብምዃኑ ኩሉ ዝተፈተነ ሰላማዊ ተቃውሞ ኣይተዓወተን ሓደ መዓልቲ ህዝባዊ ተቃውሞ ክነቱ ከም ዝኽእል ዝተረድአ ስርዓት ኢሳያስ ከዓ ነቲ ናይ ለውጢ ሓይሊ ክኸውን ዝኽእል ውዑይ ዕድመ መንእሰይ ብዝተፈላለየ ጸቕጥን ምረትን ሃገሩ ገዲፉ ከም ዝስደድ ገይርዎ ካብ ሃገር ምብራር ጥራሕ ክኣክል ከዓ ኣብ ጉዕዞ ስደቱን እግሩ እናርከበ ዕድሉ ኣብ ዝመርሖ ሃገራት ምስ ዓለበ ከዓ ብሕልናን ብጉልበትን ደም ርሂጾም ንዘዋህለልዎ ገንዘብ መጺድ ኪቦም እዚ ከዓ ተሰዲዱ ኣብ ግዳም ዝነብር ዘሎ ዝሓሸ ቁጠባዊ እቶትን ገንዘባዊ ዓቕምን ዘለዎ ኤርትራዊ ብገንዘቡን ፍልጠቱን ኣብ ደንበ ለውጢ ከይስለፍ ብሕልናን ቁጠባን ንምምካኑ ዝተዋደደ ውዲቱ ነይሩ ይኹን እምበር ህዝቢ ኤርትራ ንኹሉቲ በዝምልካዊ ስርዓት ዝወረዶ ኣደራዓን መከራን ተፃዊሩ ሓደ መዓልቲ ስግዲ ናብ ልቡ ይምለስ ይኸውን ብምባል ሰሰናዩ እናሓሰበ ልዕሊ ዓቕሙ ዝተፃወሮ ስርዓት ክደፍ ኣብዚ እዋን እዚ ወይ ብግዴታ ናብ ልቡ ክምለስ ወይ ተማሕዩ ክቡንቆስ እዋኑ ኣኺሉ እዩ እቲ ምስ ስርዓት ኢትዮጵያ ብዘይንፈልጦ ጸቕቲ ተገዲዱ ዝኣተዎ ዕርቀ ሰላም ንኹሉቲ ከመኽንየሉ ዝጸንሐ መከላኸሊ ዕርድታቱ ዓነውነው ስለ ዘበሎ ከዓ ዋላቶም ናይ ቀረባ ደገፍቱ ዝነበሩ ከይተረፈ ተገሪሆም ወይ ብእምነት ተዓሽዮም ንዝሓለፉ ዓመታት ብጣዕሳ የስተንትኑለው ድሕሪ ኢሳያስ ኣብ ሽግር ከይነኣቱ እምበር ብምሕደርኡ እኮ ኣይተሓጐስናን ክብሉ ዝጸንሑ ዜጋታት ኣብዚ እዋን እዚ ሃገር ብዘይነገረናን ብዘይንፈልጦን ስምምዕ ብርእዮ ኣብ ሓደጋ እናወደቐት ዶባትና ከይተመልከተን ሉላውነትና ከይተኸብረን ምስ ስርዓት ኢትዮጵያ ኣይክንላዘብን ኢና ክብል ዝጸንሐ ስርዓት ንኹሉቲ ምእንቲ ዶባትን ሉላውነትን ዝተኸፍለ መስዋእቲ ረሲዑ ኣይከሰርናን ምስ በለ ህዝቢ ኣብ ምልክት ሕቶ ኣእትይዎ እዩ ዓመት ሙሉእ ኩሎም ናይ ፖለቲካን ሃይማኖትን እሱራት ሕልና ክፍትሑ ኣብ 1997 ብሃገራዊ ባይቶ ጸደቐ ሃገራዊ ቋምና ክትግበር ዕርቀ ሰላም ክእወጅ ትጽቢት ገይሩ ዝጸንሐ ህዝቢ ኩሉቲ ዝተመነዮ ምስኣኖ ነብሱ ክሓትት ጸኒሐዮ ንሓያሎ ዓመታት መልካዊ ስርዓት ኣልበሽር ክእለ ክጽውዕ ዝጸንሐ ህዝቢ ሱዳን ብዝተፈላለየ መብጻዕታት ክድዓስ ድዕር ምጽናሕ ኣብ ዝሓለፈ ሰሞን ኩሉ ነገር ምስ ተወድኦ ኣብ ኣፍ ደገ ቤት ጽሕፈት ፕሬዚደንት ዑመር አልበሽር ተኣኪቡ ብውዕውዕ ሰላማዊ ድምፁን መስዋእቱን ንስርዓት በሽር ኣልይወሎ ኣብ ዝተፈላለየ ሃገራት ከባቢና ብዝተረኣየ ህዝባዊ ሰላማዊ ተቃውሞ ከዓ ብሕቡር ድምፅን ቃልስን መልእኽቲ ምእላይን ምውርቃቕን ከቢድ ዘይምዃኑ ብግብሪ ኣረጋጊጹሎ ድሮኳ ኣብ ዝተፈላለየ ኩርና ዓለም ዝነብር ኤርትራዊ ይእከል ብዝብል ጭርሖ ነድርን ቁጥዐን ዝመልኦ ጻውዒት ለውጢ የካይዳሎ ግን ጽባሕንኮ ድሕሪ ምእላይ ምልኪ ከጋጥም ንዝኽእል ናይ ፖለቲካ ሃጓፍን ድሕሪ ውድቀት ምልኪ ንዝኽሰት ደንበርበርን ካብ ሕጂ ከስተብህለሉን ክሕሰበሉን ይግባእ ኣብ ግብፂ ስርዓት ሙባረክ ምስ ወደቐ በህዝባዊ ምርጫ ናብ ስልጣን ዝመፀ ሞርሲ ዝመርሖ ሰልፊ ኣኽዋና ሙስሊም ውሽጣዊ ጸጥታት ሃገር ከረጋግጽ ስለ ዘይከኣለ እቲ ንህዝቢ ኣይንሃርምን ኢና ብምባል ኣብቲ ህዝባዊ ሰውራ ተርእኡ ዝተፃወተ ወተሃደራዊ ሓይሊ ስልጣን ተረኪቡ የመሓድር ኣሎ ዋላ እኳ ንሰላምን ጸጥታን ሃገር እንተረጋግኦ ግን ብዙሓት ፖለቲከኛታትን ተጣበቕቲ ሰብኣዊ መሰላትን ግብፅን ንስርዓት ኣልሲስኻ ምቋም ዓዲ ይውዓሉን ድሕሪ ውድቀት መዓመር ቃዛፊ ሊብያ ልክዕ ከም ሶማል ኣብ ትሕቲ መሳፍንቲ ኩናት ወዲቓ ብዘይርጉእ ማእከላይ መንግስቲ ተረማሚሳ ዘርከበ በዓል ጠበንጃ ስርዓት ሳምንቲ ዝምስርተላ ደቂ ሰባት ጨው ቀትሪ ብጨረታት ሽየጡላ ውድቕቲ ሃገር ኮይናላ ኣብ ምእላይ ቀዛፊ ሓይልታት ወፃኢ ብፍላይ ከዓ ፈረንሳን ዓባይ ብሪጣንያን ዓብ ተሳትፎ እኳ እንተነበረን ብቐንዱ ግን እቲ ዜጋታቱ በሊዖም ሰትዮም ክድቅሱ እምበር ክመሃሩን ክመራመሩን ዕድል ዘየፍቀደ ምልካዊ መራሒ ኣብቲ ሃገርን ህዝብን ዝፈጠሮ ተኽሊ ውድቀት ቀሊል ኣይነበረን
بهزباوي ጻውዒት ስልጣኑ ምርካብ ዝኣበየ ዓሊ ዓብደላ ሳልሕ የመን ብዝተተኮሰሉ ቦምባ ብኸቢድ ተሃሪሙ ካብ ስልጣን ተኣልዩ ኣብ ዘመን ምልካዊ ምሕደሩ ብዝተፈጥረ ፖለቲካዊ ሃጓፍ ከዓ እቲ ዝሓሸ ውዳበን ዓቕሚ ዝጸንሖን ሑቲ ንዓብድረቦ መንስሩ ሓደ ኣልዩ ስልጣን ተቆጻጺሩ ነታ ሃገር ከመሓድር ጀሚሩ እንተኾነ ድሕሪ ሒደት ዓመታት ብጂኦፖለቲካዊ ምኽንያት ብኢራን ይድገፍ እዩ ተባሂሉ ስዑድ ዓረብን ኢማራትን ብዝመርሕኦ ልፍንታዊ ወተሃደራዊ ወፍሪ ህዝቢ የመን ን5 ዓመታት መመላእታ ኣደዳ ሞትን ዕንወትን ኮይኑ ተሓሚሱ ይርከባሎ ድሕሪ ውድቀት ሲያድ ባረ ኣብ ኢድ መሳፍንቲ ኩናት ዝኣተወት ሶማል ምትእትታው ዞባውን ዓለማውን ሓይልታት እውን ተወሲኽዎ ን20 ዓመታት መመላእታ ስማን ክብራን ተደምሲሱ ኣብ ሕምስምስ ጸኒሓ ዜጋታት ብጃምላን ቃፍላይን ንስደት ውሒዞም ርእሰ ከተማኣ ብርእሰ ቅትለታዊ መጥቃዕትን ኩናት ሓድሕድን ተደምሲሳን ፈሪሳን ኣብ ዝሓለፈ 20 ዓመት ጸሊም መዋእል ሶማል ዘጋጠመ ክሳራን ዕንወትን እትረፍ ንጎራብቲ ሃገራት ንመላእ ዓለም ዓብዪ ትምህርትን ኣብነትን እዩ ድሕሪ ክንደይ ውረድ ደይብን ሸንኮለልን ሶማል ኣብ ዝሓለፈ ሒደት ዓመታት ህዝባዊ መንግስቲ ክትምስርት እኳ እንተፈተነት እቲ ኣብ ዘመነ ሲያድ ባረ ዝተዘርአ ተኽሊ ጽልእን ምጥርጣርን ኣብ ዝሓለፈ 20 ዓመታት ብሓይልታት ግዳም ብዝተሰራሰረ ፖለቲካን ገና ዘተኣማምን መንግስቲ ክትምስርት ኣይበቃዕትን ወላ እኳ ገና ብማሕበረሰብ ዓለም ከም ልኡላዊት ሃገር እንተዘይተፈልጠት ሶማል ሃርጌሳውን ገና ካልእ ነብሱ ዝኽኣለ ስሩዕ ምርጫታት ዘካይድ መንግስትን ስርዓትን እዩ ዘሎ ኣብ ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ 27 ዓመታት ብዝነበረ ምሕደራ ዝተፈጥረ ዓሌታዊ ጽልእን ቅርሕንትን ስምዒትን ኣግልሎን ከዓ ኣብ ቅድሚ ዓይንና ንሪኦ ኣለና ብሓጺሩ ኣብ ኣፍሪቃ ጥራሕ እኳ ንምልክን መለኽትን ዝምልከት እኹል ኣብነታት ኣሎና ባህርያትን ጠባያትን መለኽቲ ከዓ ከከም ዕድሜና ብትምህርትን ብግብርን ርኢናዮ ኣሎና እቶም ኤርትራ መሬታ እምበር ህዝባ ኣየድልየናን ዝብል ብዱዕ መደረ ንጉስ ሃይለ ስላሴን እምብያ ለሰው ጥይታ ጉርሶብ ዝብል ጭርሖ ጽልኢ ፕሬዚደንት መንግስቱ ክቃላሕን ክትግበርን ዝረኣዩን መግዛእቲ ከውፅኡ ንሳሕል ወሪዶም ድሕሪ ዓወቶም ዝገደደ መላኺ ዝሰረቱ ወለዶታት ኤርትራ ድሕሪ ምልኪ እንታይ ክመጽእ ይኽእል እኹል ኣፍልጦ ኣለዎም ኣብዛ ትማል ብህዝባዊ ናዕቢ መላኺያ ዝተኣሊላ ሱዳን ዋላ እውን ሱማዊ እንተነበረ ቀዋምን ሰልፍታትን ነይርዋን ኣለዋን ኣብተን ልዕሊ ደርዘን ዝኾና መራኸቢ ብዙሃን ተሃገር ንስርዓት አልበሽር ዝነቅፍን ብጉዳይ ሃገር ዝዝትን ጽሑፋትን ዋዕላታትን ይካየድ ነይሩ እዩ ሓደ እብረ ምርጫ ፕሬዚደንትነት ምስ ኣኸለ ከዓ ዋላ እውን ድምፂ ይስረቐን ይጭብርበርን ምንባሩ ዝነግር ተመክሮ እንተነበረ እቲ ንቡር መስርሕ ዲሞክራሲ ደዋ ይበለን ብሓጺሩ ኣብ መራኸቢ ብዙሃን ንምልካዊ በሽርን ኢሳያስን እንተነጻጺርናዮም በሽር ኣብ ቅድሚ ኢሳያስ መልኣኺዩ ንዝበለ ጋዜጠኛ ኣይተጋግኻን ምባል እዩ ኣብ ሓደ እዋን ህዝቢ ኤርትራ ቀዋሚት ተግበር ኢሉ ምስ ጨደረ ኢሳያስ ኣብ መደረ በዓል ናጽነት ምስ ማንም ከይተማኸረ ምስ ክውንነትና ዝኸይድ ቀዋም ምንዳፍ ክንጅምር ኢና ብምባል እቲ ሃገራዊ ባይቶ ዘጽድቆ ቀዋም ከም ዘይቅበሎ ሓቢሩ ብጋዜጠኛታት ውሽጢ ሃገር እቲ ዝጸንሐ ቀዋምከ ተባሂሉ ምስ ተሓተተ ሞይቱ ተቐቢሩ ክብል ኣይደልን እየ ብምባል ብተዘዋዋሪ ቀዋም ህዝቢ ከም ዝተደርበየ ሓቢሩ እቲ ንደፋሎ ዝተባህለ ቀዋም እውን ድሮ 4 ዓመቱ ኣሕሊፉ ኸብቅዕ ደሃየሎን ብሓጺሩ ዳርጋ ኩሎም መለኽቲ ብቀዋም ተማእዚዞም ክሰርሑ ስለ ዘይደልዩ ዋላ እውን እቶም ቀዋም ዝነበሮምን ዘለዎምን ምልካውያን መራሕቲ ነቲ ቀዋም ንዕኦም ብዝጥዕሞምን ብዝምችኦምን ኣገባብ እናመሓየሹ ንዘለዓለም ኣብ ስልጣን ንምቕጻል ክሰርሑ ይረኣይለዉ ግን ከዓ ልክዕ ከምዞም ኣቐዲምና ዝጠቐስናዮም መራሕቲ ኣብ ሓደ እዋን ምውዳቖም ዘይተርፍ እዩ ብኹሉ ሙሉ ፈቲኑ ምላሽ ዝሰኣነ ልዕሊ ዓቕሙ ዝተጸበየን ዝተጸመመን ህዝቢ ሕጂ እከል ብምባል ነቲ መላኺ ኢሳያስ ዝቐተሎን ዝቐበሮን ሃገራዊ ቀዋሙ ካብ መቓብራ ኣውፂኡ ህይወት ዘሪኡ ህዝቡን ሃገሩን ከም መሓድር ተንሲኡሎ እንተኾነ ስርዓት ኢሳያስ ብፍላጥ ዝፈጠሮን ዘበላሸዎን ዘይተኣደነ ጸገማት ስለ ዘሎ ኣብ ውሽጢ ሃገርን ግዳምን
ብውልቅን ብጉጅለን ዝንቀሳቀስ ኩሉ ደላይ ፍትሕን ለውጥን ዘበለ ዜጋ ከጋጥም ንዝኽእል ጸገማት ንምእላይ እጃሙ ከበርክት ይሕተት ኣሎ። ብዙሕ ግዜ እቲ ኣብ ዝተፈላለየ ጉጅለታት ተወዲቡ ዝርከብ ደንበ ተቃውሞ ንነዊሕ ብምጥማት ድሕሪ ውድቀት ምልኪ ከጋጥም ንዝኽእል ዘይተርፍ ጸገማት ንምፍታሕ ይህን ምሂን ክበሃልን ነቲ ቅድም መላኺና እሞ ንእለ ዳሕራይ ንርክበሉ ዝብሎ ጉዳያት ማዕረ ምእላይ ምልካዊ ስርዓት ክሰርሓሉን ዓቲቡ ከስተፍለሉን ይሕተት ኣሎ። ምኽንያቱ ፖለቲካዊ ለውጢ ኤርትራ ዘይዱንግን ዘይተርፍን ጉዳይ ምዃኑ ጋዲ ኮይኑሎ። ሬድዮ ኤረና ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሎሚ ሓፈሻዊ መድባትና ንምዝዛም ዳግማይ ዜና እንሆ። ድሕሪ ምእላይ ፕሬዚደንት በሽር ኣብ ኣፍሪቃ ንነዊሕ ዓመታት ኣብ ስልጣን ካብ ዝርከቡ መራሕቲ ስዒቡ ዝእለ መን እዩ ኣብ ዝብል ኣርእስቲ ሓያሎ ማዕከናት ዜናታት ትንታነታት ይቐርባ ኣለዋ። ኣብ ኣፍሪቃ ኣብዘን ዝሓለፋ 2 ዓመታት ጥራይ 5 መራሕቲ ሃገራት ኣፍሪቃ ብህዝባዊ ናዕብን ዕልዋን ከም ዝተኣልዩ ዘዘኻኸረ እቲ ትንታነታት እዚ ድማ እቲ ኣህጉር ካብ ሙቓም ትካላዊ መንግስትን ውሑስ ዲሞክራስያዊ ምስጋር ስልጣንን ድሕሪት ተሪፋ ከም ዘላ ዘመልክት ምዃኑ ኣብሪሁ። ካብዞም ኣብዚ 2 ዓመታት ብዕልዋን ህዝባዊ ናዕብታትን ዝተኣልዩ መራሕቲ ሃገራት ኣፍሪቃ ጋምቢያ፣ ዚምባብዌ፣ ኢትዮጵያ፣ ኣልጀርያ ሕጂ ድማ ሱዳን ክኾናን ከለዋ እተን 2 ኣብ ቀርኒ ኣፍሪቃየን ዝርከባ። ኣብዚ እዋን እዚ ንልዕሊ 25 ዓመታት ኣብ ስልጣን ዝርከቡ መራሕቲ ሃገራት ኣፍሪቃ 6 ተሪፎም ኣለዉ። ንሳቶም ድማ ቀዳማይ ወዲ 76 ዓመት ፕሬዚደንት ኢኳቶርያል ጊኒ ቴዶር ኣብያንግ ንጉዌማ ባሳጎ ን40 ዓመታት ኣብ ስልጣን፣ ካልኣይ ወዲ 86 ዓመት ፕሬዚደንት ካሜሮን ፖል ቢያ ን37 ዓመታት ኣብ ስልጣን፣ ሳልሳይ ወዲ 75 ዓመት ፕሬዚደንት ኮንጎ ብራዛቪል ዴኒስ ሳሱ ንጌሶ ብድምር ን34 ዓመታት ኣብ ስልጣን፣ ራብዓይ ወዲ 74 ዓመት ፕሬዚደንት ዩጋንዳ ዩዌሪ ሙሶቪኒ ን33 ዓመታት ኣብ ስልጣን፣ ሓሙሻይ ወዲ 66 ዓመት ፕሬዚደንት ጫድ ኢድሪስ ደቢ ን29 ዓመታት ኣብ ስልጣን፣ ሻድሻይ ድማ ወዲ 75 ዓመት ፕሬዚደንት ኤርትራ ኢሳያስ አፈወርቂ ን28 ዓመታት ኣብ ስልጣን ዝርከቡ እዮም። ካብዚኣቶም መን ቀዲሙ ይእለ ልዕሊ ልምዓት መነባብሮ ህዝብን ካልእ ጉዳያትን ዝሃጉር ኣብዚ እዋን እዚ ዓብላሊ ኣተኩሮ ማዕከናት ዜና ረኺቡሎ። ኣብ ሱዳን ንፕሬዚደንት በሽር ዝኣለየ ወተሃደራዊ ዕልዋ ድሕሪ ምክያዱ ቱርኪ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ዝጸንሓ ጽልዋ ከይትስእን ኣብ ከቢድ ሸቕሎት ከም ዘላ ዲፕሎማስያውያን ምንጭታት ሓቢሮም። ፕሬዚደንት ቱርኪ ድሕሪ ምእላይ ፕሬዚደንት በሽር ኣብ ዘመሓላልፎ መልእኽቲ ኣብ ሱዳን ዕርቅን ሰላምን ክካየድ እዩ ጸዊዑ። ኣንጻር ቱርክን ቀጠርን ኪዳን መስሪተን ዘለዋ ስዑድ ዓረብ፣ ሕቡራት ኢማራትን ግብፅን ነቲ ዝተኻየደ ለውጢ ክድግፋን ከለዋ ቀጠር ዛጊት መርገፂኣ ብወግዒ ኣይሓበረትን። ቱርኪ ብሓገዝ ቀጠር ኣብ ቀይሕ ባሕሪ ወደብ ስዋኪን ናይ ሱዳን ናይ ኣስታት $4 ቢልዮን ዝግመት ወተሃደራውን ሲቪላውን ፕሮጀክትታት ከተሰላስል ምጽናሓ ይፍለጥ። እንተኾነ ንፕሬዚደንት በሽር ኣልዩ ዘሎ ወተሃደራዊ ባይቶ ሱዳን ዞባውን ኣህጉራውን ፖሊሲታቱ ስለ ዘይተፈልጠ ቱርኪ ዝጸንሓ ጽልዋታት ከይትስእን ኣብ ስግኣት ትርከብ። ሓድሽ ወተሃደራዊ መንግስቲ ሱዳን ምስ ስዑድ ዓረብ እንተወጊኑ ቱርክን ቀጠርን ብዘይካቲ ኣብ ሶማል ዝህልወን ንኡስ መደባት ኣብ ዞባ ቀይሕ ባሕሪ ዝጸንሐን ቦታ ክስእናየን። ወተሃደራዊ ባይቶ ሱዳን ን2 ዓመት ዝጸንሐ ግዝያዊ ወተሃደራዊ መንግስቲ ንምቋም ይሰርሕ ከም ዘሎ እዩ ዝገልጽ። ሕብረት ኣፍሪቃ ኣብ ሱዳን ዝተኻየደ ወተሃደራዊ ዕልዋ ከም ዘይድግፍ እኳ እንተገለጸ ኣሜሪካ እትርከበን ሓያሎ ሃገራት ነቲ ዕልዋ ይድግፋ ከም ዘለዋ እዩ ዝንገር። ህዝቢ ሱዳን ንፕሬዚደንት በሽር ጥራይ ዘይኮነ ንኹሎምቶም ዕልዋ ካይዶም ዝርከቡ ሰበስልጣናት በሽር እውን ክእለዩን ሙሉእ ናይ ስርዓት ለውጢ ክመጽእን እዩ ዝጠልብ ዘሎ። ካብ ናይ ሱዳን ዜና ከይወፃእና ንፕሬዚደንት በሽር ዝኣለየ ወተሃደራዊ ባይቶ ሱዳን ናብ ኢትዮጵያ ኣትዩ። እቲ ብጀነራል ጀላልዲን ኣልጣይብ ዝምራሕ ናይ መሰጋገሪ ወተሃደራዊ ባይቶ ናብ ኢትዮጵያ ዝኣተወሉ ምስ ወከልቲ ሕብረት ኣፍሪቃን ኢጋድን ንምምያጥ እዩ ተባሂሉ። ን2 ዓመት ዝጸንሐ ናይ መሰጋገሪ መንግስቲ መስሪቱ ዘሎ ወተሃደራዊ ባይቶ ሱዳን ኣብ ኢትዮጵያ ኣብ ጸንሓሉ እዋን ምስ ሰበስልጣን ተሃገር ኣብ ጸጥታን ካልእ ዝተፈላለየ ጉዳያትን ከም ዝተመያየጠውን ተሓቢሩ። ወተሃደራዊ ባይቶ ሱዳን ስልጣኑ ናብ ሲቪላዊ መንግስቲ ከሰጋግር ሕብረት ኣፍሪቃ ብኣግኡ ክጽውዕ ጸኒሑ። እቲ ወተሃደራዊ ባይቶ ንፕሬዚደንት በሽር ካብ ስልጣን ዝኣለዮ ድሌት ህዝቢ ሱዳን ንምምላእ እምበር ስልጣን ናይ መሓዝ ባህጊ ከም ዘይብሉ እዩ ዝግለጽ ዘሎ። ህዝቢ ሱዳን መራሕቲ ሓደ ውድብ ምቅያር ዘይኮነ ሙሉእ ናይ ስርዓት ለውጢ ብምጥላብ ተቃውሞታቱ ኣብ ምስማዕ ይርከብ።
زخبركم سمعتنا نزي ساعة زي تداليو زنبرة حفشاوي مدباتنا أبستفتيم الله راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتوران غازت إنياتا زدالو نتا راديو